تفضل. الله، بسم الله، اهلا بكل الناس في كل مكان. السلام عليكم ورحمه الله وبركاته، معكم مسيو هاني عياش. ان شاء الله النهارده مع بعض هنبدا في شرح منهج اليكس ايزوي للصف الثاني الابتدائي. نبدا في شرح الميثود اليكس ايزوي نميرو 2. هنبدا في اول يونيتي، يونيتي 1 بعنوان كاسك. الكلمه دي كلها على بعضها اسمها كاسك تو برون، كاسك تو برون او بوتي ديجوني. كاسك ماذا؟ تو انت برون تتناول، او بوتي ديجوني في الفطار. كاسك تو برون او بوتي ديجوني. لي تروا روبا الوجبات الثلاث اللي موجود عندنا في اليوم. لو بوتي ديجوني، لو بوتي ديجوني يعني الفطار، ودي اول وجبه بناخدها لو بوتي ديجوني. لو ديجوني، لو ديجوني ودي الغداء. لو ديني، لو ديني ودي العشاء. لو ديني le petit déjeuner, le déjeuner, le dîner. دول التلات وجبات. هنبدأ بأول حاجة le petit déjeuner، الفطار. qu'est-ce qu'on mange, qu'est-ce qu'on boit. بناكل ايه في الفطار وبنشرب ايه في الفطار. on mange، بناكل مثلا du pain، du pain يعني الخبز. du fromage، du fromage الجبنة. de la confiture، confiture المربى. du croissant، du croissant يعني الكرواسون. des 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 البيض. du beurre، du beurre، du beurre الزبدة. des fèves، des fèves يعني الفول. des céréales، des céréales الكورن فليكس. du pain grillé، du pain grillé العيش المحمص. فدي الحاجات اللي احنا بنتناولها في البيتي ديجوني في الفطار. du pain، du fromage، de la confiture، du croissant، des œufs، du beurre، des fèves، des céréales، du pain grillé. طيب ايه اللي بنشربه؟ on boit du thé، du thé شاي. du lait، du lait لبن. du café، du café قهوة. le déjeuner بالنسبة للغداء. le midi في وقت الظهر. on prend le déjeuner، بنتناول le déjeuner الغداء. qu'est-ce qu'on mange، qu'est-ce qu'on boit، بنشرب ايه وبناكل ايه. on mange du poisson، du poisson السمك. du riz، du riz الرز. de la viande، de la viande اللحمة. du poulet، du poulet يعني الفراخ. des pâtes، des pâtes المكرونة. ايه اللي بنشربه؟ on boit، بنشرب du jus عصير. chocolat chaud، hot chocolate. du thé الشاي. du café au lait قهوة باللبن. du café au lait. le dîner في العشاء. le soir بالليل او في المساء. on prend le dîner، بنتناول الديني. qu'est-ce qu'on mange، qu'est-ce qu'on mange، qu'est-ce qu'on boit، بناكل ايه وبنشرب ايه. on mange du yaourt، بناكل الزبادي. du yaourt. des fruits، des fruits فاكهة. du gâteau، du gâteau الجاتو. des frites، des frites البطاطس. des tartines، des tartines التورتة. on boit du jus d'orange، عصير مثلا برتقال. de l'eau minérale، المية المعدنية. de la glace، الايس كريم. du jus d'orange، de l'eau minérale، de la glace. des verbes، عندنا هنا ثلاث أفعال مهمين جدا بيستخدموا مع الأكل والشرب. prendre يتناول أو يأخذ. manger يأكل. boire يشرب. هنصرف كل verb فيهم. je prends، je prends. tu prends، tu prends. il elle en prend، il elle en prend. الثلاثة دول بيتنطقوا نفس النطق. je mange أكل. tu manges أنت تأكل. il elle en mange أنا هو وهي ونحن نأكل. je bois أشرب. tu bois أنت تشرب. il elle en boit هو وهي ونحن نشرب. يبقى هنا نلاحظ إن prend prend prend، mange mange mange، bois bois bois، مفيش أي اختلاف في النطق مع je وال tu وال il وال elle وال on. أما مع nous وال vous الأمر يختلف. وال il avec s. nous prenons، هنا مفيش بقى حرف الدي. vous prenez، il elle prenne، هنا في دبل n. nous prenons، vous prenez، il elle prenne. nous mangeons، هنزود هنا e علشان خاطر النطق. vous mangez، il elle mange. vous buvons، nous buvons. vous buvez، il elle boivent. خلي بالكم احنا ما ننطقناش ال e n t في الافعال خالص، لا تنطق ابدا في الافعال. prennent، mangent، boivent. تاني nous prenons، vous prenez، il elle prennent. nous mangeons، vous mangez، il elle mange. nous buvons، vous buvez، il elle boivent. ودول كانوا الثلاث افعال المهمين في الوحده. les articles partitifs، الجرامير الموجودة عندنا هنا برضو هو أدوات التجزئة.
احنا عندنا 4 ارتيكل، 4 ادوات. اول اداه فيهم هي كلمه دو، ودي بتاتي ديفون ان نو ماسكولان سانجلي، بتيجي قدام الاسم المفرد المذكر زي ايه، دو لي، دو كافي، دو شوكولا، دو جاتو، دو فوماج. كل الكلمات دي بتاخد دو ليه عشان هي مذكره. بعد كده كلمه دو لا تاتي ديفون ان نو فيمينان سانجلي، بتيجي قدام الاسم المؤنث المفرد، المفرد المؤنث، دو لا كونفيتور، دو لا تارتين. بعد كده دو الابوستروف devant un nom masculin ou féminin، بيجي قدام الاسم المسكولا والفيمينا، commence par une voyelle، بيبدأ بحرف فويل زي كلمة دولو المية. دي بقى بتأتي devant un nom masculin ou féminin، قدام الاسم المذكر أو المؤنث بلوريال الجمع، لازم يكون بلوريال، بينتهي بقى بالإكس أو بينتهي بالإس زي دي جاتو، دي كواسون، دي سيريال. هنلاحظ إن آخرها إس وهنا آخرها إكس، فالكلمات دي كلها جمع، علشان كده بتاخد معاها كلمة دي. دي اكزرسيس كومبليت افيك ان ارتيكل بارتيتيف، اكمل بأداة تجزئة اللي هي دو، دو لا، دو لابوستروف دي. نو مانجون كونفيتور، دي طبعا مؤنث، هي هتاخد معاها كلمة دو لا. كافي، هاني بوا كافي، كافي مذكر، تاخد دو. خلي بالكم كل المشاريب مشروبات مذكر، ما عدا طبعا الاو المية، وما عدا الليموناد اللي هي عصير الليمونادة، أي مشروب تاني يعتبر ماسكولا. لو ماتان فو بروني سيريال، سيريال آخر إس، يغمع تاخد دي. تو برون فروماج، فروماج مذكر تاخد دو، وهكذا. إل برن كواسون تاخد دو. مامون مانج جاتو آخر إكس يبقى تاخد دي. إل برون شوكولا شو، هياخد معاها كلمة دو عشان دي مذكر، وطبعا ده مشروب برضه زي ما قلت لكم. بابا بوا تي او لي، طبعا مشروب يبقى دو زي ما اتفقنا. نو مانجون او اخرها اس يبقى تاخد دي. جو برون جو، عصير، هياخد دو، دو جو. كومبليت لو سوار، جو برون لو، في المساء، جو برون، انا بتناول ايه بقى، لو ديني. لو بتي دي جوني اون مانج، في البتي دي جوني بناكل ايه، دو بان مثلا، عيش، دو فرماج وجبنة. لو ميدي، في الظهر، جو برون لو ديجوني، بتناول ايه، ديجوني الغداء. لو ماتان، جو برون لو بتي ديجوني، بتناول الفطار وقت الصباح. ريبون كيستيون، جاوب على الأسئلة. Réponds aux questions. Gabal Sela, quels sont les trois repas du jour et est-ce que Gabal Tati Lio a le petit déjeuner? Déjeuner. Le déjeuner. Le dîner. Hamadou Tati Gabal Tawa Lio. Qu'est-ce que tu prends au petit déjeuner et au petit-déjeuner? Tu écris tes belles choses que tu as mangées au petit-déjeuner. Qu'est-ce que tu bois au petit déjeuner et le petit déjeuner au fêtard? Qu'est-ce que tu prends le soir? Qu'est-ce que tu prends le midi? Qu'est-ce que tu prends le matin? Corrige les verbes. Maman boit. Ami بتشرب. طبعا هنا maman تعتبر L. فبوا نصرفه مع L. هياخد B O E T. Nous prendre du pain. هنا prendre نصرفه مع nous. هنحذف آخر ثلاث حروف دول. هتبقى برون نو خيرو ان اس. il mangeait، نعزف ال ER ونضيف E N T. tu bois، tu bois، هنعزف ال R E ونحط مكانها S. nous mangeons، نعزف ال R ونحط O N S. je bois، نعزف ال R E ونحط S. ونكتب الفيرب هنا bois، وهنا مثلا mangeons، وهنا مثلا bois، وهنا mange، وهكذا. وبكده نكون خلصنا يونيتي A. ان شاء الله اشوفكم على خير في يونيتي 2 المره الجايه ان شاء الله في الفيديو القادم. لا تنسوا الضغط لايك، ولا تنسوا الاشتراك بالقناه ومشاركه الفيديوهات. ميرسي، اي ابيانتو.